محمد امين جوڻيجو انهي جي مهربانيون انهي کي ڀليڪار چئون ٿا. لاڙ ملاکڙو جيڪو هي ڪوريج ڪري رهيو آهي مولا ان کي گنج ڏيندو. هي جي بابا. اڄ غلام قادر ٽيٻاري 200 روپيا ڪراچي وارو. ها ڀيل ڀيل هل ڀيل گهڻيون ديون تو به پيتيون آهن. ٻڌاء نه تون. هي ٻڌايو ته مهرباني لال مڪلي. مجيب الرحمان 100 روپيا 100 لوڊ آري کي واه واه مصري هي مصري پراڻو آ هي مصري خدا لاء 11 11 سو ڪرسي هڻندو هي. پهلوانن جا مقابلا شروع. صدر غلام نبي کي اسان جو عرض آ ته مون سان سندرو ڪري پهلوان سميجي سان. پهلوان سمي جو پتو آ پر پهلوان ڪجهه ڏئي ٿو وڃ ٺلهو نه وڃ ها ڀلي هينئر آيو آهين پر ٺلهو نه وڃ نه چئلينج مونکي تو ڪيو آ انعام پهلوان سمي جا انعام تون اسان جو ڀاء آهين تو کان زوري به وٺنداسين تون اسان جو ڀاء آهين. محمد شريف شهر ڏانهن هن جي. ۽ رخشانه کيري جو ۽ رزاق ملاح جو هل بين بچي ويو منهنجا مولا بين غريبا مسڪينا پاڻ جو جڏهن ڪي پاسي دا ٿيندا ڀلي ٿئي ڀلي ٿئي شيدي شاگرد ڀلي ڌڪ ڏي بچي ويو ڀيل ڇڏ وري کانو بين غريبا غريب جا دوست آهن ادا لوٽي کي ڪهڙو ٽوپي ادا بابا خير ادا سنڌ پوليس کي اپيل آهي ماڻهو اهڙا بيهاري اسلام لوٽي آدينو آدينو تاڙي لڳي بيل جي لاء تاڙي لڳي بيل جي سلام بيل چوچ جو اڙي تاڙي لڳي بيل جي لاء واڙي باري واڙي بيل جي ٿر ملايو تاڙي لڳي رشيدي بيل آئي راڳ. ڄاري اسان جي لڳي به آ ڀيل آ راڳ سخت مقابلو. اڪو سومرو پنهنجي دوستن سان گڏ پهتو آهي. اڪو سومري کي ڀيرو لوڍاري جو قدر ڪري لوڍاري ڏي انعام موڪليو. ڀلي ٿئي سخت مقابلو ٻنهي ها. آڌيل هل شري وارا به ڪري ڀيڙ بچي ٿو ڪب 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 مريو هتي ڪب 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 بچي ٿو هل ڪب. شيدي. رائبه ڇڏ رائبه جوان تي توکي سڀني کان انعام اچي ايندو قسم خدا جو توکي به انعام نه ٿري کي به انعام اڄ مان ابا ڇڏيس ادا ابا تون ڇڏيس ڪارا ڇڏيس بابا هي ملاکڙو نٿو مڃي ته ان کي ڇڏي ڏار ان کي ڇڏي ڏار بابا نٿو مڃي ته ان کي خان محمد شورو ويٺو آ ڇڏينداسين ان کي به اسان ڪون هي به خوش ناهي. ابا ايڏو پري آ پٽيلو پٽيلو هل وڏي اي گرو ڏاري قسم خدا جي. نه ته هڪڙو ڌڪ ڏي، ٻه ٽي ڌڪ اها نه اها ناجائز هئي. اها ناجائز هئي شيدي. هي ڀلي جلسو هجي ڪجهه به هجي اها مليل. ها واڙي واه اوهان کي هونئن ئي مڙئي ڀيل جا ناجائز ٿا ڪريو. هي اٿئي منهنجو عمير شيدي، راهب شيدي، هي منهنجا شيدي دادلا پهلوانن دادلا پوري سنڌ جا دادلا پهلوان شيدي. يا الله توکي ڀيل ئي پارت آ اڙي ڀيل تنهنجو بچڻ تاري لڳي ڀيل جي لاء قسم خدا جو هي وارا ڪروڙن جا ڀيل ڇڏائي وارو ڪر ڇڏائي وارو ڪر يا الله توکي ڀيل خانو سمجهائين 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 ڀيل کي اڙي ڀيل اڙي ڀيل ڏاڙي ڏاڙي هوشيار هوشيار ٿي هوشيار ٿي هوشيار ٿي خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر ڌڪ ڏي ڌڪ ڏي ڌڪ ڏي تاڙي جي ڀيل جي لاء تاڙي. هاڻي شبير کي کپي ته لوڌارن ڏي انعام موڪلي. اڄ عابد آرائي به شبير کيڙي کپي مرحوم دربار ساري انعام موڪلي. شبير کيڙو يا دلبر سمي کپي. مل کي ها ڌڪ جي موڪل آهي هوشيار ٿي سخت مقابلو آهي ڀيل. پنهنجو ته هڻون ٿا پهرين ملاکڙي کي ٺاهيون تاڙي لڳي ڀيل جي لاء ڀيل اهو ئي گس وٺ اهڙي ڀيل اهڙي ڀيل پهلوان سمون سان منهنجي اپيل ته اهڙا مهنا موڪلي. پهلوان نالو نصيبن وارن جو ٿيندو آ. اهڙي اهي اهڙي بيل تنهنجو بچڻ اهڙو ٿريا تاڙي لڳي بيل جي لاء. خالي ڪر خالي ڪر بيل خالي ڪر خالي ڪر بيل غريب هي بيل پرديسي هي بيل غريب هي. تاڙي لڳي بيل لاء تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي اهڙي بيل تاڙي لڳي بيل سائين مٿي ئي مٿي پريڪٽس پيو ڪري. بابا هن لاوڊار هاڻي پاڻ ٿا لاوڊار کي انعام ڏيو. شاهنواز ۽ تنهنجي رزاق ملا پڙاٻو ڏي رزاق ملا لا وڙهه شاهنواز هليا. شاهنواز کيرو رزاق ملا ئي مقابلو ڪندا. نظر پروبي ڏي خان محمد شورو تي اڄ خانو جو مقابلو آ شاهنواز گرايو کيرو شاهنواز با صادق انهن سان اهي مهرباني وٺي درگاهه جو ونڊ مون ڏي موڪليو آ ۽ اسان غلام نبي اچي. ابا دوستو خاموش ابا غلام نبي ڳالهه هي ڀيل سان مقابلو ڪون ڪريان ڪون ملوران نه ڪو يا ڌڪ ڏيان ها پر هو پنهنجي ٻولي ۾ مونکي گاريون ٿو ڏي ادا ڇا به ٿئي مونکي خبر پئي ڪو ٿي هاڻ خانو مون پهريان توکي چئلينج ڪئي آ مونکان جٽا نه ٿو اصل ڳالهه اها يار مون اسان هڪ ملوڪا تصوير پهرين ڏينهن کان وٺي هتي اسان جو انعام ملي نه ٿو نه ڪوئي اسان جو ڪير هتي قدر ٿو ڪري هاڻ هي عوام ڪيتري بيٺي آ آئون اگر خانو مقابلو ڪيون هٿ مٿي ڪريو مون سان ڪير ڪير راضي آ هٿ مٿي ڪريو خبر پئي ماشاءالله سڀ راضي هو هاڻ ڳالهه اها آهي خانو جو تون تنهنجي اڳيان مون اهڙي ملهه ڪئي مون کي ڪنهن 10 رپيا به ڪونه ڏنا هاڻ بل ٿيندو 10,000 رپيا پوء توسان مقابلو آئون ڪندو نه ته مون خميس اهي پائي ڇڏي آ سئو سئو ڪندا پوء به بل ٿي ويندو نه ته ٺلهو منهنجي مٿان سندرو نه کڻي ٿي. ابا 1000 رپيا آئون ٿو رکان. باقاعدي ٻئي ڀلا پهلوان آهن. اڪو سومري صاحب کي موسٽ welcome جنهن مون ڏي 500 رپيا درگاهه جو ونڊ موڪليو جنهن کي موسٽ welcome دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون. الله پاڪ تو خوش رکي آباد هجي. ڀلو ٿئي. بابا ويهي رهو پٽ مهرباني ڪري هيٺ ويهي رهو. ڀلو ٿئي. مان خاصخيلي دنيا بچڻ. آ خاصخيلي. آشيدي. آشيدي. آ خاصخيلي. اي توکي موڪل آ پٽ ڌڪ. ڌڪ ته اهي باقو سومري مهرباني. هلو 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 هلو. هيڏي ڀيل کي ڌڪ ڏياري هلي نه ته اهي ڀيل اهي ان جي ڀاء کي ياد ڪريو. جي ڌڪ ڏنا غريب ڀيل کي. ادا ويهي رهو روڊ جي اڳيان. هل هل وري ٻيو به ڏي وري ٻيو به کڻي ٺڪر ڪرا. هل عنايت خاصخيلي جو قدر ڪيو انعام ڏيو. راڄ شيدي تون ڪپڙا نه پا خان محمد شورو اسان جي ضلعي جو مڃيل پهلوان آ جنهن پوري سنڌ ۾ پوري ضلعي ۾ پر سنڌ پنجاب ۾ ضلعي ٺٽي جو نالو روشن ڪيو آ هڪڙي تاريخ ٺاتي آ جيئن مرحوم واحد ڀائي کيرو علي ڀائي ملاح رحيم بخش شيدي اسان جي ضلعي جا نازوار پهلوان هئا. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ته شورو اسان جي عزت آ. شورو اسان جي ضلعي جو اهو پهلوان آ، جنهن جي آسري سان الائي ڪهڙن ماڻهن کي ٿاٻا ڏيندا آهيون. تاريخ ۾ شورو. تنهنجي سندري ڇڪ ڇڪا لڳي پئي ٿي. دوستو عنايت کي انعام ڏيو، عنايت جو قدر ڪيو ۽ باقاعدي عنايت کي انعام ڏيو. عنايت ڀلو ملا آ چانجا آ محمد خان چانجا هل هو ته گاهه ڀري وٺي گي سخت مقابلو تري مل ٿيا ٿا مل ٿي انهي پاڻي مل ٿي هڪڙو چانڊيو آ ٻيو ڀلي ڪير آ ٻيو کوسو چانڊيو. ها چانڊيو دوستو هي مرحوم استاد هن جو پٽ آ محمد خان چانڊيو سڀني کي اپيل آ هن جو قدر ڪيو. دلبر اسان کي انعام ڏي دلبر سما هٿ پئي آ. شاهنواز کيرو رزاق ملاح بابا پهلوان وحيرو ابا شيخ امير ابا رائبت وحيرو بابا ميدان ۾ هلڻ ئي نه ڏيکاريو. ها نه شيخ کي انعام ڏيو. شاهنواز شاهنواز ۽ رزاق ملاح اهو اٿئي گڏو ابا مالڪ گڏ. 1000 جو هار آهي هنن تي. سخت ٻنهي پهلوانن جو مقابلو 1000 جو هار آهي هنن تي. وسيم جو قدر ڪيو ۽ شاهنواز سان ٻڌ رزاق ائين نه ڪر. 500 دل آهي هنن تي هارون جو. مل تي شاهنواز مل وسري وئي اٿئي ڇا؟ مل ڪري ڏيکار. مرحوم بابا جو ڀاڻي اٿئي ۽ تاڙي لڳي تاڙي لڳي. شاهنواز ٿوريرا عنايت جو قدر ڪيو عنايت جو قدر ڪيو. گهوڙي ڀيل کي ڏيو سڀئي گهوڙي ڀيل جو قدر ڪيو. شاگرد مان آريمان بلوچ سدا وڪرو ملي بابا مل ڪرڻ ڏي. مل ٿئي ها موڪل موڪل مل ٿئي پهلوان بابا بابا ڌڪ ڏيو ڀلي مل ٿئي ريمان ها بلوچ ها لڏو سخت مقابلو وار لڏو ها ها بابا مل ٿئي ها مستو ها جوکيو پوتو ها مل ٿئي آريمان هل هڻي ڪڍ هڻي ڪڍ ٺڪا ڪرا ها مصطفيٰ جوکيي جون وڏيون وڏيون مهربانيون جيڪي محسنان ڪن دل جي گهرائي سان ڀليڪار ڪن ٿو جي چاوي جي مون تي انعام موڪليا حاجي مون تي انعام موڪليو ۽ هلو بابا لت لڙي ڇڏيو. علي گل جوکيو، مصطفيٰ جوکيو، انهن جون مهربانيون جن مون تي انعام موڪليا. ادا کيري قدر ڪيو، اڃا کيري جمالي لاء ڇو به انعام مليو هيو؟ پهرين وارا پهلوان کيري جمالي لاء مليو هيو نه، ڇو به انعام مليو هيو؟ کيري جمالي پهرين جو ٽريننگ آ، غلام نبي کي کپي ته کيري جمالي سان مقابلو ڪري. غلام نبي شيدي، هل آرمان، آ لڏو، آرمان بلوچ، لڏو جو سخت مقابلو آ ۽ گهوڙو ڀيلو قدر ڪيو، هل شاهنواز کي به انعام ڏيو. مل تي 1000 هار سائين خاصخيلي جو انهن تي. مل تي ۽ گهوڙي جو قدر ڪيو دوستو، گهوڙي کي انعام ڏيو لڏو مل تي. ندي ۾ ۽ خاني جي دوستو دل رکو مهرباني اوهان دوستن جي پنهنجي جاٺي جي ڪمائي مان وسيم ۽ شاهنواز پهلوانن انهن سو سو مونکي ڏنو. ابا راڄ شيدي چيو ته ماڻهو دل ئي ڪونه ڪندا، شعر مون سان ڪونه وڙهندو، مون کي خبر ته ٺٽي جا ماڻهو دل ڪونه ڪندا، پر اوهان کي آئون قسم ٿو ڏيان پنهنجي مرشد جو ۽ خدا جي ذات جو 1000 رپيا عام رکان ٿو ۽ جنهن جي ميلي تي آئون آيو ته باقاعدي شعر تي دل ته ڇوڙا او خالي بابا تون هيڏانهن اچ. ها. ناظم لاشاري صاحب جو 500 توبه بالله ڀاڪو سومرو صاحب ها ناظم لاشاري لوڊاري قدر ڪريو مهمان آهيان مٺي جو آهيان. 500 علي محمد جوکيو صاحب عنايت ملڪ اربا 500 ڀاء ابو سومري جا لاشاري کي چئو مون ڏي انعام موڪلي منهنجو به حق آهي جاري منهنجي به لڳي ٿي 50 سو منهنجو حق آهي ۽ استاد جا خير منهنجو قدر ڪيو ڀلو ملا خدا جو قسم آء عنايت آء عنايت اهڙا دوستن کي اپيل ڪيو خير جو قدر ڪيو يار آء عنايت. آئون ميرو الله عنايت تمام جي عنايت خاص ڪري ۽ نظر رحمان قدر ڪيو خدا کي به انعام ڏي. توهان کي خوش رکي. ڇا حوال اندر گهڙي ويندو نڪرندو ڪونه. مھربانيون نديم ملاح بس بدل بس. شيدي ايڪٽر جماعت جي صدر امتياز مون سان گڏ موجود آ بس پيسا توکي ڏيندا پيسا تو شيدي و شاهدي رپيٽر شيدي رحيم بخش شيدي احمد شيدي بکر شيدي خانداني پهلوان ابي ڏاڏي پهلوان بادل مريو قدر ڪريو جيڪو مسلمان ٿي ويو ڌڪ به ڪونهي ڏنو. هاء ڙي هاء، هيڏانهن هاء ڙي هاء، دلبر جهڙو نالو دلبر، سمي جو اهڙو شقي مرد، قسم خدا جا هاء دلبر تنهنجي شقاوت تاڙي لڳي شيديء لاء. بادل وڃ حيدرآباد جو مون کي ٻڌائين هاء ڙي دلبر، سما حيدرآباد جا شقي. هاء ڙي هاء. آ شيدي آ شيدي. انعام ڏي سيڌي هوشيار ٿي بادل اڳيان بادل اڳيان اڳيان ڀا. آ سيڌي آ سيڌي. هوشيار ٿي سيڌي تاڙي لڳي تاڙي لڳي. اڄ سيڌي. هاڻي اسان کي ۽ شاهنواز جي قبر کي چئون پيا بابا هر مل سڀ سڄي ڀاء آهي. سڀئي پهلوانن جي قبر کي هٿ ڪندي هندي ۽ هليو هن کي دوستو سڀئي قدر ڪيو. جيڪو مل ڪري هليو ان جو انعام حق ناهي. ابا هلو. تاڙي لڳي صدام ماري ويو. هي ڪريل کي هار وجهي ڇڏيو. رپيٽر ابا ٻيا ويو سالو به رپيٽر ئي مل تي. ناظم لاشاري لاهوجاري جي انعام ڏيندو ناظم لاشاري. مونکي ڪٿي ڏنئي؟ هي هن کي ڏنئي الاء ڪٿان کان آيو هو. ناظم لاشاري وڃ ناظم جو حق ڏني نه وڃ سڏ پيو ڪري يار ڀاء آهي منهنجو تون وڃ. ها شهر جي مل ٿئي پئي اها مل ٿيندي پوء. ابا هاڻي رپيٽر جي مل ٿو توکي ڏيان. رپيٽر جي مل تي ابا وڃ. اعظم لاشاري منهنجي لاء 500 رپيا انعام تاڙي لڳي ان انعام جي تاڙي لڳي. هاء هاء شاعر اسان جو رزاق سومرو آء هن ڪٿي رزاق ڀاء رزاق سومري کي اسان welcome very good ٿا چئون جيڪو قسم خدا جو پوري سنڌ ۾ ياري ۽ تمام سادي طبيعت جو مالڪ ۽ تمام صابري هاء هاء سومري رزاق لاء تنهنجي دل رني اي هوشيار the شيدي، هوشيار the شيدي، رهبر شيدي، ابي شيدي، ڪرڻ شيدي، ڪانير شيدي، بکر شيدي، هر شيدي، قسم خدا جو مون کي نسل جا نالا ٻڌائي سگهي، او تي، او تي سان سچ تي، او تي آهي ڪي، آهي شيدي، آهي ڪي. دوستو تاڙي لڳي، خاندان اهو آ ميان، ته زبان ٻج جي ڪنهن مهل گهڻا لڳندي آ، تاڙي لڳي شيدي جي لاء. هي صبح وئي مهل ٻڏي پيو آ، دلبر مهل شيدي. جو آ، شعر جي سان اوهان ڏانهن موڪليو آ، ههڙي مڙس کي جي اوهين سئو سئو ڪونه ڏيندا ته پوء ٺٺ وارا اوهين شوقين ئي ڪونه آهيو. هٿ ڀيا نديم ملاح صحيح هلائي آ. نديم ملاح بادل. عنايت جي مل تي. سردار هاشم املاڻي جنهن جو 1000 ۾ بل ٿو اچي شعر اوهان ڏانهن اچي پيو. سردار صاحب پاڻ کي به هاشم املاڻي 1000 رپيا پاڻ کي به ڏيندو. هاڻي سردار پهريون کان ڏينهن به ڏنو هو. ته سردار جي مهرباني جنهن لاهوار جو انعام ڏنو. تاڙي لڳي هاڙي ملا هاڙي ملا دوستو. هوشيار the ملا هوشيار the ملا اڙي ندي ملا جي ملا دوستو شورو تي گل رکو شورو پنهنجو ضلعي جو آ اوهان کي قسم آ گل رکو شورو تي هي مزو ٿيندو سڀاڻي صبح مان تاڙي لڳي ڇا جي ڪري پهريون وڏي مينهن پيو هو هن جي ڪري ميلو ٻه ڏينهن اڃا ٻه ڏينهن ميلو هوندو ميلو ڌڻي به وڌايو آ اوهان کي ميلي جي خوشي هجي ته تاڙي هڻو اوهان کي قسم پنهنجي ٻچن جو تاڙي هڻو ميلي جي خوشي. مزو ٿيندو سڀاڻي ڏهين بجي.